ومن مسابقة ملكة جمال يناير لسنة 2025 استقبلوا معنا المؤثرة رودينا من ولاية بجاية، نقول لها أزول فلام أسقاس أمقاس يناير نروح أزول. أزول فلاون يناير مربوح، إن شاء الله داكشي فلاون الخير مربح، وغادي غادي أسقاس يتسحب. واش قلنا على هذه التظاهرة ومثلها من التظاهرات؟ باش toujours les événements المنية أسبين la culture là، les traditions là، la robe kabyle, les bijoux, etc. Pour les Algériens tous que أسكن تراثنا. واش هي الكلمة اللي توجهيها للشعب الأمازيغي بهذه المناسبة السنة الأمازيغية الجديدة؟ قول لهم أسقاس أمقاس، إن شاء الله يعود عليكم. Vous voulez descendre avec moi؟ إن شاء الله يكون عليكم الخير. عصر الرقمنة والمؤثرين الجزائريين يعني يلعبوا دورهم في المجتمع، واش هو المحتوى اللي تقدميه ولا الرسالة ولا القضية اللي راكي متخذتها الانسة رودينا في محتواها وفيديوهاتها عبر مواقع التواصل الاجتماعي؟ من خلال مواقع التواصل الاجتماعي نقدم توعية وتحسيس النساء الحوامل أو النساء عامة، نقدم نصائح وكيفاش يتفاداو الأخطاء إلى آخره، وأكثر شيء نجاوب على الأسئلة تاعهم ثاني باش ما يقعدوش في دوامة.